گدان ٹی وی تران مراگش چاروکاناں مئے دروت و درہبات سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ چو ما بلوچستان ءِ تہا یا کہ بلوچ سیاست ءِ سرا یا بلوچ چاگرد ءِ سرا اگاں ما بچاراں، گڑا اگاں ایشرا ما کمپیئر بکناں 10، 15 سال ءَ گوں ہوار یا 20 سال ءَ گوں ہوار، کہ 20 سال ءَ پیسر اور انیگیں سیاست ءِ تہا یا کہ بلوچ چاگرد ءِ تہا بازیں بدلی اہتہ، خاص کر ہما سیاسی حوالہ جاور حالانی سرا اگاں ما گپ بکناں، گڑا مارا چوشیں بازیں مثال گندگ ءَ کیت انت کہ تنیگی سی تک ہما بدلی بزاں پازیٹیو نیمگ ءَ نہ شتہ، ہما کار کہ اے زمانگ ءَ سیاسی حوالہ ءَ بوتگاں یا قومی حوالہ ءَ بوتگاں، آئی منی چماں یا دیمروی ءِ نیمگ ءَ نہ شتہ، بلکیں آ شنگ و شانگ ءِ نیمگ ءَ بوتہ۔ انی بلوچ راج یا بلوچ مخلوق ہما کساس ءَ تک سر بوتہ کہ آ وت نہ زانگ ءَ انت کہ ما وتی پریاد ءَ کجا بہ بریں۔ مطلب یک نیمگے پاکستان ءِ ریاستی ادارہاں ایف سی آنی حوالہ ءَ اود ءَ زوراوری ایں، دومی نیمگ ءَ ہما بارڈر است ات بلوچستان ءِ تہا کہ آ وت بلوچ ءَ رسک دئیگ ءَ، آئی سرا ہم پابندی و لٹ و کٹ ایں۔ سیمی نیمگ ءَ تو چارے کہ زرے حوالہ ءَ گوادر آ کہ قدرتی یک چیزے بوتہ بلوچستان ءِ تہا کہ ماہیگیرانی لاپ بوتہ یا کہ محمود انڈیجینس مردمانی رزق و روزگار بوتہ، آ ہم پچ گرگ بوگ ءَ ایں۔ ایشی ءَ چہ ابید ما دلمانگ اتاں کہ ریکوڈک بچی، ما دلمانگ اتاں کہ مئے سہرانی بچارینگ ءِ خاطر مئے ہمے نمائندہ رونت ایں، بلے افسوز اور بژن ءِ گپ اش ایں کہ مرچی مئے ہما گس ءَ وپتگیں چک ءِ گوش ءِ در اوں سیف نیاں۔ اے حالت و کنڈیشنانی تہا بلوچ ہما گوشے کہ لاوارث ایں، کدی ریاست کہ استعمال کن، کدی مذہبی کارڈ استعمال بی، کدی قوم پرستی کارڈ استعمال بی۔ مرچی ما ہمے جاور حالانی سرا گپ کناں۔ مئے مہمان ایں واجہ صبغت اللہ بلوچ، کہ واجہ صبغت اللہ بلوچ یک وت یک ایکٹیوسٹ اے، آئی تعلق گوں جماعت اسلامی دوئیں ہستیں۔ اور واجہ صبغت اللہ مولانا عبدالحق صاحب ءِ زہگ ایں کہ اولی چکر مئے گدان ٹی وی آئے گئے۔ تو واجہ مولانا عبدالحق صاحب ءِ بابت شما درہا زانے کہ آ یک بلوچستانی تہا یک عالمے، یک اسکالرے کہ آئی سر ہنگت ریسرچ لوٹی، آئی سر ہنگت کار لوٹی کہ آئی ہما میسج تو گوشت کرت کنے کہ ہما کوڈ آف ایتھکس آں گوں بلوچیت ءَ را کہ پاکستان ءِ تہا انٹروڈیوس کور، جماعت اسلامی ءَ را بلوچستان ءِ تہا۔ تو یک شخصیتے ءَ، تو آئی زہگ ءَ مروچی مئے مہمان ءَ اور ایکٹیوسٹے، تو ما گوں آئی دریں حال احوالاں کناں۔ السلام علیکم واجہ، شما وش جوڑے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ، وش خیر واجہ، اللہ شما سلامت بکا۔ جی، منتواراں واجہ صبغت اللہ صاحب کہ شما آتے مئے دیوان، ما شما منت گراں۔ شما مہربانی واجہ، شما مارا وقت دات، شما مارا لائق سمجھے کہ مئے گپاں کہ گوش داری۔ جی۔ منتوار واجہ۔ اولی سر انت، چونکہ تو مارا پیسرا مئے جستاں ایشرا ایر کنے، تو مارا گوشت کرت کنے کہ جماعت اسلامی تہا تئی عہدہ یا رکن یا حیثیت و ذمہ داری چی انت؟ واجہ جماعت اسلامی من رکن نیاں، مطلب جماعت اسلامی توکا کہ یک کارکنے یا کہ آخریا روت روت رکنا سر بی، آئی واسطہ یک بلاہیں پروسیسے ہستیں کہ لٹریچر وانی تو بلین دستور درستان چاری تو آنی نوں پدا رکن جوڑ بی۔ ما جماعت اسلامی وقت رکن نیاں۔ رکن مطلب مرکزی امیر ءَ اوٹ ہم کت کاں یا کہ ضلعی امرا آیاں، صوبائی امیر ءَ اوٹ ہم کت کاں۔ رکن مطلب یک پوزیشن جماعت اسلامی توکا کہ فیصلہ سازی ءَ تک گون ایں۔ جی، انی ما یک اسٹیٹمنٹ ونتگ یک دو روچ پیسر ءَ کہ آئی تہ نبشتہ کرتگ کہ ہمے داتگ کہ جماعت اسلامی ءَ فیصلہ کرتگ کہ انیگیں کہ الیکشن کہ بوگا ایں، ایشی تہ آؤکیں وہد ءِ ووٹانی واسطہ صوبائی اسمبلی ٹکٹ ترا نامینیٹ کرتہ، ترا داتگش۔ اور تو پدا انکار کرتا، جماعت اسلامی وت و فیڈریشن ءِ پارٹی ءِ اسمبلیانی تہ روت ایں۔ گڑا آیا اے گپ راستے اور تو انکار کرتا، پرچہ انکار کرتا، وجہ چی آں؟ اے واجہ ہنو تو نا ریسنٹلی مئے کوئٹہ یا پروگرامے بوتگا، انتخابی کمیٹی کہ بوتگا، تو مئے پیشا ای وڑ بوتا کہ ساریا بری بری انتخابی کمیٹی اجلاس کہ بوتگا، آئی توکا فیصلہ وغیرہ بوتا کہ کیرا اوشتگی ہیں، کیرا نہ اوشتگی ہیں۔ اے رندا ما وہ چنا چیزا کہ شتا، ما وہ ہمیں خیال کو کہ لوٹی اودا ما فیصلہ ہی چیزیں کنے، بلے اودا کہ ما شتا تا اعلان شروع بو کہ واجہ نیشنل اسمبلی ہے، کوئی صوبائی اسمبلی ہے کینڈیڈیٹ ہیں۔ تو جماعت اسلامی وہ تو ہے یک پارلیمانی پارٹی ہے، بلے منی خیال ءَ چون منی درہیں سنگت ہم اے چیز ءَ سرپد آں کہ منی جند خیال اے بابت ءَ یکدم چون مختلف بوتا۔ سنگتان ہم بار بار اے چیز گوشتہ کہ منی جند اے چیز حقا نہیں کہ وت اوٹا بوشتی۔ ہنونی حالتاں بوتے ما گندگا ایں، ہنچو کہ تو گپ جکی کہ گوہرانی گوشے ہما در کہ محفوظ نہیں، اے وڑیں ساعتیا ما بننداں کہ ما اسمبلی کناں۔ لوگانی توکا واجہ تو روے گونڈوے گاریں چوکے۔ ما اودا اگنا اوٹ پنڈگا رواں، اگاں من انچکیں تو دگہ وڑے من استعمال کناں، من گوشاں من ہچ شرمی ہم ہمو بادی اودا ووٹ پنڈگا مرواں۔ تو مردمے گاریں اودا، لوگ سر گاریں، و چین جاگہ ووٹ پنڈگا رواں۔ ہنونی حالت اودا تو میگا الیکشن حالت نہ۔ سیاسی کارکن مفتا ہما لیبو دارگ بوگائیں۔ حالات جند اودا میگا فی الحال الیکشن نہ۔ تو ما ہمیں چیز سمجھے، بوت کا جماعتی سنگت آہانی وتی خیالے، آہانی صوبہ ان تو کا حالات دگراں، آ ہمائی بہتر سمجھا۔ بلے مئے علاقہ توکا حالات یکسر مختلف ہو جا۔ دومی نیمگا پدا مولانا ہدایت الرحمن صاحب من ہوں منی گدانا ہوں انٹرویو داتے گوشتے کہ اور اسٹیٹمنٹ داتے کہ ما حق توار نیمگا اگاں اسمبلی رواں گڑا حق توار ترو چرے، یعنی حق توار ترا۔ ہاں، سوری، حق دو تحریک ہے۔ ہاں، ہاں، سوری۔ حق دو تحریک ءِ حوالہ چہ ما رہنے۔ گڑا پدا ما اشکتگ کہ مولانا صاحب ءَ جماعت اسلامی ٹکٹ زرتا۔ ایش پدا اے حالتانی تہا آیا جماعت اسلامی ٹکٹ زورگ پہ مولانا ءِ واسطہ، مولانا سیاسی کیریئر ءِ ہاترا نقصان دہ نہ؟ اصلا وجہ چونایا جماعت ءِ وتی فیصلہ یا کہ آئی مولانا صاحب ءَ وتی ٹکٹ داتگ کہ مولانا صاحب صوبائی جنرل سیکرٹری ہم ہستیں، بلے مولانا صاحب ءِ جند ءِ فیصلہ چونایا بنیاد ہمیں بوتگ کہ ما الیکشن ءِ فیصلہ یا کایاں وتی مردمان توکا ننداں، ہمودا ما اے فیصلہ یا کناں کہ مارا کجام نیمگا چہ الیکشن ءَ اوشتگی ایں۔ او مولانا صاحب وت حق دو تحریک نیمگا چہ الیکشن ءَ اوشتی، پرچہ کہ حق دو تحریک سربراہیں و مردماں کہ آئی ءَ سپورٹ کتا ہم حق دو تحریک پشتا آئی ءَ را سپورٹ کتگے۔ تو مولانا صاحب سرا جماعت ءَ اعتماد کتا، آئی وتی مہربانی ہے۔ باقی مولانا صاحب وت حق دو تحریک نیمگا اوشتی۔ آئی شروع چہ فیصلہ وجہ ہمیں بوتا کہ ما وتی مردمان جست کناں، رندا ما فیصلہ ہی کناں۔ نو علاقہ مردمانی گندی ہما بابت پدا دیمترا فیصلہ ہی کناں۔ مطلب حق دو تحریک یک کسانیں مدتی چہ تہا یک مطلب شریں جاگہے گتے، انو تو الیکشناں گوستگیں دوئیناں اگہ تو کمپیئر بکنے کہ مطلب بلدیاتی الیکشن کہ بوتگ اتاں ساری گوادر تہا یک بدن بدلی آرتے، مخلوقاتانی یک ٹرسٹ اعتبار، پرچہ ہما گپاں انی مولانا ہدایت الرحمن جنگا ہیں کہ ہمیں گپاں قوم پرستاں جتگاں پیسرا۔ بلے انچو وہد کہ قوم پرست کہ پارٹی شتاں، شاید آئین عمل نہ بوتاں یا ہما کار گیشتر بوتاں، نوں پدا مولانا یا ات ہمیں گپاں جا، گڑا مخلوق گمائی گون بوگوں۔ نوں شما سرپد بے کہ اگاں اسمبلی ءَ بروتیں حق دو تحریک، آئی ہمے طاقت کہ افرادی قوت کہ ار گون ایں مخلوق ءَ، ایش باندات روچ ہمے پریشرائز کہ انو سرکار کنگ لوٹی یا کرت کن، ایشی حیثیت ہمے وڑا بحال بی؟ اصلا او وجہ نعرہ جند کہ مولانا صاحبہ بنیاد ءَ کہ جا کہ مردم گناہی اتکا یا مردمانی دلگوش کہ آ نیمگا بو، آ یک اسپیچ یا مولانا صاحبہ سرے کراسا کہ جماعت، سوری، حق دو تحریک اولی دھرنے، آ ٹائم حق دو تحریک جوڑ ہم نہ بوتگا۔ سرے کراسا گڑا مولانا صاحب ہمیں تقریر دورانا گوشی، ما اگہ جماعتا مبوتینا، گڑا ما ڈاکٹر اللہ نظری ہمراہ بوتا، کوہا بوتا۔ مطلب، یہ یک ہنچیں لفظ یا بلوچ کرا تو ڈاکٹر اللہ نظری نام آ گرے یا بشیر زیبی نام آ گرے یا جنرل اسلم سپاہی نام آ گرے، بلوچ یک بدے ترا چاری۔ اے مئے جینز توکا مانے۔ آئی ءَ دوست ہم داری، چاہے نیشنل پارٹی ءَ بی، چاہے بی این پی ءَ بی، چاہے کہ من جماعت اسلامی ءَ، چاہے کہ جمعیت علماء اسلام ءَ۔ اے چیزیں ہما مردم چہ نام ءَ کہ گرے بلوچ ءَ برے ترا چاری۔ اے جینز توکا مانے۔ چاہے پاکستان پرستے یا کہ کجام بلوچ پرستے چونی نہیں بی۔ بس بلوچ بوگ شرط آئی واسطہ۔ مولانا صاحب ءَ کہ گپ جا عام مہلوک ءِ خیال یک بری شت آ نیمگا، عام مہلوک ءَ چارے آ نیمگا، و مہلوکات ءَ کم کسو روشنائی ءِ گندگا ات کہ مرد اے گپا اے اندازہ جنگا ایں، اش توکا ضرور چیزے ہا۔ تو عام مہلوک ءَ کمک ہم کو۔ مطلب شے کہ اولی جملہ ءَ کہ ترا کامیاب کو، آ ہنچیں جملہ اے کہ آ پارلیمنٹ جملہ نہیں، اچ پارلیمنٹ ءَ ڈنی جملہ اے۔ جی آ ہو۔ پارلیمنٹ ءَ ڈنی جملہ اے۔ و مئے اولی ریلی کہ گوادر ءَ بو، آ سالی 2021 ءَ کامیاب ریلی بو۔ آئی توکا اکثر و بیشتر ہنچیں ذہنیت مردم اتاں کہ چہ پارلیمنٹ ءَ دور تاں۔ پرچا ریلی توکا نعرہ کہ لگتاں، زانگ بو کہ آ خالص بلوچاں و بلوچ بنیادا نامیگا گوناں۔ ان فیکٹ وجہ کہ اگر تو بلوچ ءَ بنام بلوچ بلوٹے توار بکنے یا جاگہ بی۔ یک بلوچ ناما بگے، دگہ پارٹی بازی مبی، بلوچ ءَ بنام بلوچ توار بکن، بلوچ گوں تو کے گوجا۔ جی، او اے راستیں گپے۔ چہ پارٹیانی تہا گیشتر مارا جتا بہر کرتا، ما پدا بلوچ ءِ مسئلہ نہ چاراں، ما پارٹی ءِ فائدہ چاراں۔ گڑا کہ پارٹیانی تہا بھی گڑا ہمیں باؤنڈریز انت۔ یعنی 88 ءَ چہ بعد پارلیمنٹ ءَ گڑا مئے تجربہ ہمیش کہ پارلیمنٹ ءَ بلوچ ءَ را یا مارا ہچ نہ دا، بلکہ مئے بازیں چیز پارلیمنٹ ءَ برتاں۔ واجہ بلوچ ءَ چوناہا اولی زیادی وارتا چہ پارلیمنٹ ءَ وارتگی، انچو تو بندات ءِ گپات ءَ 88 ءَ۔ ادا واجہ یک برے کمکیں مارا پیش دارگ بی چرپی۔ بلوچ ءَ واجہ گوں ڈہل توار دور وشیں نا، ڈہل توار دور وشیں۔ ما یک برے یک چیزے کہ ہنو مئے دستا نہ بوتا، ما نوک آ تجربہ توکا پیداگیں، منی خیالا ما اودا بیایاں، ما تباہی کناں۔ پرچہ سیاسی ورکر ءِ بمب توک ہمے تقریر ہے نا۔ آ کہ یک جاگہ اسٹیج سرا اوشتی بلاہیں چو گرمیں تقریرے کن، آئی خیال ہمچی کہ ما واجہ تباہی کو، بس قصہ و چمدا خلاص بو۔ تقریرے کن بس پورا روت آرام سرا نیندی، بس دل کمو سرد بی کہ ما وتی دل بڑا کشتاں۔ اسمبلی ءَ کرو ہمے وڑا آ دو تقریر کہ کن، آئی خیال ہمیشی کہ واجہ ما وہ بلاہیں کارے کو ما اسمبلی ءَ گپ جا۔ بلے اصل ءَ تو بچار کہ تئی اسمبلی ءِ تقریر ءَ چہ تئی پشت ءِ مردماں، تئی قوم ءَ ہچی تو فائدہ ای چیزے آیا رسگائیں؟ من کنا ہچ فائدہ مارا نہ داتگیں، ہشکیں تقریر بوتگاں، چوزہ درتکگیں۔ پارلیمنٹ ءِ واجہ روگا من ترا یک دو کسانیں اتکا مثال دیاں۔ واجہ خیر بخش صاحب پارلیمنٹ ءَ شو، بلاہیں نامی ءَ، چہ آئی ءَ مستریں بود مارا کسا مان نہ بیت۔ آہی کجام رزلٹ بیت؟ مایوس بو درات۔ پدا رندے مثالے کسانی دیا، واجہ اختر مینگل صاحب وزیر اعلیٰ بو، نواز شریف صاحب ہمراہی ءَ شو چاگی ءَ ایٹمی دھماکہ کو، مرد وزیر اعلیٰ ہیں۔ اتنگے نشت نندی مارا جست کہ آ روچی چی بوتا۔ دعا بی واجہ، دعا یعنی جست کہ واجہ دعا پرچہ بوگا یا کشے گی حال دے بیا کہ واجہ مرچی پاکستان ایٹمی دھماکہ کو۔ رندا سرپد بی تنگل بیچارہ پریاداں کہ ما سہی نہ بوتگاں چی بوتگ، من جاتے ڈرائیوری بوتگاں۔ نو پارلیمنٹ ءَ واجہ مئے حیثیت ہمیش انت کہ منا نہ لگی دگہ فائدہ چیزی بلوچ ءَ دیم سچ پارلیمنٹ ءَ برسی۔ جی، چونا ما دگہ یک ایشو سرپیس ہیں ہر وقت ما گندگا نہیں کہ پارلیمنٹ یا کہ پارلیمانی نمائندہ ہیں، آیاں چہ ابے چونا پیسرا بلوچستان پیسر کہ ما دیستے کہ بلوچستان سیاست ءَ گیشتر کور کمانڈر کنٹرول کرتا سیاست ءَ۔ انی تو چارے کہ تئی فٹبال کلب بباں یا میوزیکل کلب بباں یا کہ تئی این جی اوز بباں یا کہ تئی اکیڈمی ادارہ بداں، گڑا ہر جاگہ ایش واجہ کنٹرول کنگا ہیں۔ گڑا اے دوڑیں حالتانی تہا عوامی نمائندہ اسمبلی ءَ چون شت کرت کن؟ تو سرپد بے کہ آؤکیں الیکشن عوامی نمائندہ سلیکٹ باں؟ سوال پیدا نہیں کہ عوامی نمائندہ اے وڑیں حالتان توکا بلوچستان اسمبلی، بلوچستان نہیں، پاکستان توکا تک عوامی نمائندہ اسمبلی شت نہ کنا۔ ہاں، تو گپ تو جا مارا درستانا کنٹرول کنگا ہیں واجہ کور کمانڈر صاحب۔ و پدا دومی ایشی کہ میں پارلیمان پرست اے چیزیں واجکار کہ ہستاں، ایشانی پدا وہ دیگہ ہنچیں مہری گنے کور کمانڈر ہے کہ یک ایس پی ادنائیں سپاہی سلامی داں، آئی منا بلاہیں تاجی سرے دا، یہ واجہ منا ایم پی اے کا۔ و دستائیں واجہ ہمیں واجہ ئے گا۔ میں خیال ہے ہمیں وڑا جوڑ بوتا، ہما غلامانہ ذہنی ہمیں وڑا پیدا کنگ بی کہ شمے اصل کماش کور کمانڈر صاحب چشی دستا چہ علاوہ دگہ ہچی نہیں۔ و آ ساز باز کنا واجہ توکا اودا نندا ہاں ساریا چہ فیصلہ کتا کہ کجا حلقہ یا چہ کجا مردم آرگی ہیں، کجا حلقہ یا چہ کجا مارگی ہیں۔ پدا ادا بلند مردمان بمیڑیں، پدا کمو آہانی دلا چیکاں 10 10 کینڈیڈیٹ یکیں حلقہ یا چہ بوشتاریں۔ او پدا درستانا گوشت تو میں مردم تو کامیاب ہے، تاکہ بردا ما یہ چیزا پیش بدارے کہ شما وشی حالات خراب ہیں، حالات تو خراب نہ ہیں، کور کمانڈر صاحب حالات کنٹرول کتگاں، یہ حلقہ بچا 10 کینڈیڈیٹ ہو جائے یک جاگہ اوشتاتا۔ چی سیڑا پدا دہی نا یک یک سپاہی حوالدار گمبا، اشی ترا کامیاب کنا، اشی ترا کامیاب کنا۔ اے دندا در کے عوام وجہ منا وہ 100 فیصد گوشتی کہ تو کامیاب ہے۔ بلے پشتان رزلٹ کے چانے مگا انو دگہ رزلٹ کاراں۔ اذن بیچارہ یک کدو سیریں مردم کہ چار کلدار آہاں، ہاں، اوشتاری نن کہ چاریں داروکان براں۔ پدا ای بیچارہ حالی دست بنت ننداں۔ جی، چون ہمے گپ کہ تو گوشگ ءَ ات کہ چون بلوچستان ءِ تہا نوں ما گندگ ءَ ایں کہ یک تو گوشت کرت کنے کہ کرپٹ مینٹلٹی ءَ آہتہ، پمیشکا ہما ٹرسٹ پرشتہ، مخلوق انگت تیار ایں، ہما نمائندہ نیست، پمیشکا شنگ و شانگ کن، یک وجہ رزلٹ ویش ایں کہ سرفیس ءَ۔ دومی نوں گپ تو چارے کہ ہمے بلوچ ایں، چہ یک زمانگے ما تر کوہنیں مثال دیوں، گوستگیں پروگرام تو ایشی چو کہ حوالہ داتگ کہ باقی بلوچ زمانگ ءَ کہ آ دوران ءَ مطلب ریاست ءَ فل آئی طاقت استعمال کرتاں آئی سرا۔ مطلب ملک وارثی وڑے مردم آئی اگینسٹ ءَ اوشتاتگ ات، اپوزٹ آئی خلاف ءَ اوشتاتگ ات اور ریاستی طاقت استعمال بو، لب و لالچ ہوں دیگ بو، ہنگت ءَ مردم ءَ وتی مطلب ہما کمٹمنٹ ءِ سرا کمپرومائز نہ کو، آیاں پدا باقی بلوچ وڑے مردم یار آ سلیکٹ کو۔ گڑا چیشی چہ بعد یک سیاسی تربیتی بو، انچو پارٹی شتاں اسمبلی ءَ، نیشنلزم ءِ سر پارٹی جوڑ بوتاں، نوں گڑا اے کرپشن کہ شپ ء شپ مردم بدل باں اور یا اے آٹم بم ترسینگ بوتگ اتاں، آٹم بم لالچ دیگ بوتگ اتاں۔ انوں اے دوئیں چیز ہتھیار پرچہ کار کنگ ء بلوچ ء سرا؟ آیا بلوچ ء وتی ہما کوڈ آف کنڈکٹ یلہ داتگاں یا بلوچ ء تہا ہما پنجابی ء پاکستانی ء تحت ء پترتا؟ ہمے وجہ کرپٹ ذہنیت ء کہ تو نام آگرے تو باقی بلوچ صاحب ء مثال دا ایک وشی مثال یا۔ بلوچ ء توکا اے غلامانہ ذہنیت کہ دور دیگ بوگا، اس طرح باقاعدہ وجہ کار بوگا ہیں، زر ہرچ کنگ بوگا ہیں۔ باقی بلوچ صاحب ء مقابلہ کہ اوشتاتگا معمولی مردم نہ، سرکار پاوری ہم گونا، زر نواب درستا۔ بلے باقی بلوچ صاحب ء دور داں، پرچہ کہ آ دورا بلوچ کمکی کم بلوچیت جند آئی توکا بوتا۔ نو اے کرپٹ ذہنیت کہ وجہ شان توکا پترینا بوتا، جان بوجھ کے کنچو من ترا گو شان توکا زر استعمال بوگا ہیں۔ جان بوجھ کے کہ آ اصل ذہنیت جند ختم بہ بی، کہ قوم توکا ہما غیرت، ہما اہمیت کہ ہستیں، آ کہ ہستی بی، آ دیم مردم دیما اوشتی، ہما لفظ نو کہ ہستیں، آئی استعمال کت کاں، وگرنہ ما وہ ہما یہ سر والا بوتے مرچی نا۔ تو شے وجہ چوکانی کہ مشے یہ سر، بلے آ روچی ایوڑ نہ بوتا۔ باقی بلوچ دیما چاہے کجام کار آئی دیما کجام رکاوٹ بوتگاں، بلے مردماں آؤ بنام بلوچ آورتے کہ چکے وجہ وانندہ مردمے مارا درس دات کن، کم از کم بلوچیت اے چیز مانی ذہنا ہستا۔ مرچی یکسر وجہ ہمیں کرپٹ ذہنیت کہ میں توکا دور دیگ بوتا، اس طرح باقاعدہ پیسہ خرچ کنگ بوگا ہیں کہ چون اشانا مزید بکشیں، اشانی ما حیا و غیرت چھوڑ کے پش کپتا، اشی چون ما ختم بکنیں۔ او الیکشن ان توکا وجہ باقاعدہ اے چیز طرح کار کنگ بی۔ کہ سیریں واضح اوشتی ء جاگے نی تو ادا حالت انچا کرپٹ ذہنیت اے حد تک عوام توکا پترینگ بوگا ہیں۔ الیکشن دوران ما محلہ چم داشتگا کہ بلے سیٹ کجامی کمو زر گیشتران تو آ کامیاب بی۔ اچھا، آ سیٹ نو کہتے ہیں آ پہ یک جنریٹری و پہ 20,000 و 30,000 کلدار آ ما بہا دیں الیکشن دوران۔ کینڈیڈیٹ ء پی بلائیں بریف کیسے گوں یلائیں جاگے کہ 20,000 بدے، 30,000 بدے، 40,000 بدے، 50,000 بدے، ہمیں وڑا اتر کامیاب کن۔ ہر کسی کہ بلائیں بیگے ساری چہ میں دینا ہمشی کہ ای واجہ واجکار کارن کہ اشی بیگ کم کہ مستریں، اشی زر کم و گیشترا، اشی گاڑی کم و گیشترا، واجکاری کارن۔ پرچہ ہمیں چو کہ عوام خرچ کا، ہمیں چو پتہ واجکاران ہم دنگو کہ آروکاں کور کمانڈر شکلا، وی زیڈ شکلا، بکر شکلا، ہمیں چو اودام خرچ کا، بیگ کہ مستریں آئی جند 100% اتکا۔ و ساریا چہ پتہ ذہنیت دور دے کہ اے رندا اے واجہ اتکا شمارا کسے سپورٹ کنگی ہیں۔ ہر صورت شمارا سپورٹ کنگی ہیں۔ کینڈیڈیٹ کہ میگا اشتارے نہ کبو، باقاعدہ وجہ اے فوجی گڈ ورک کنا کہ اے رندا میں کینڈیڈیٹ شے شمارا اشیارا سپورٹ کنگی ہیں۔ لوگ لوگ ارا ورک کنا کہ اے میں مردم شمارا آرگی ہیں۔ جاگے پہ ترس، جاگے پہ لب لالے، جاگے دیگه مت استعمال بی، بلے مطلب بعض قسم کار کنا اے دورانا۔ گڑا نوں اے حالتانی تہا شما سرپد بی کہ بلوچ ء را، انچو کہ تو پیسر ء گپے جت کہ بلوچ ء را تو ایز اے بلوچ توار پکن، گڑا بلوچ کیت ایں۔ گوشگ ء تے ہمے گپ ء جوانیں گپے کہ فرض کن نوں تو چی سرپد بی؟ چی اسمبلی ء شت یک ٹرائی کرتش، تجربہ کرتش کہ اسمبلی شایاں زوراور بو نا؟ کہ آ کہ اگہ زوراکے ور چہ پشتونانی یک تو مثالے چارے، علی وزیر زی وڑیں مردم استاں، آؤں پارلیمنٹ ء شتگ اتاں۔ بلے آیاں وتی ہم بیانیہ ء سرا کدی کمپرومائز نہ کو۔ تو الطاف حسین زی قوم ء نہ نے، تو آ مہاجراں، مہاجر قوم ء نہ، بلے آیانی تو آ شتاں اسمبلی ء چنچو مضبوط بوتن تو روچے مروچی تک۔ بلے بلوچ اگاں پارلیمنٹ ء رو گڑا کم از کم اے حد تک برو کہ اگاں قومی مسئلہ اشیں چیزی بیتن در بیئے، یا تو چی سرپد بے کہ بلوچ ء را یک غیر پارلیمانی پارٹی ء یا منظم طریقے یا سرفیس ء لوٹی انی؟ اصل وجہ اشی کہ لیب مختلف جاگہ مختلف وڑا گوگا ہے نا۔ پارلیمنٹ یک بری مترا گپا جنا گو بنگالیانی تعداد کم نہ، چہ واجہاں چہ گیشتر نا۔ پارلیمنٹ توکا آن تعداد باز آ، بلے آہانی گو ما کجام سلوک کنگ بو؟ نیشتے پچ پنجاب ء ذہنیت موجود آ۔ اصل پشتون توکا بازیں چیزان توکا کم کے اتحاد گیشتریں۔ او بازیں آہانی نعرہ ہنچیں نہ کہ بوتگاں ایجنسی آہاں آوڑا چارگا نہ کہ بلوچا زیادہ تو ترندی نگاہی چاراں، آہاں آوڑا نہ چاراں کہ آہانی نعرہ تنگیا آ لیولے نہیں۔ بلوچ اتفاق پروشگ واسطہ باقاعدہ خرچہ بوگا انت، من ترا کو زر استعمال بوگا انت کہ ہرچی بھی یک جاگہ ما بھی اگر پارلیمنٹ آو راہ داں، دو مرچی راہ داں، پدا آوکیں الیکشن ء دگہ دو راہ داں، اے دوئینی کہ مرچی راہ داتگ، دیم ء رندا اے دوئیں گاراں۔ انچو کہ گوستگیں الیکشن ء ڈاکٹر مالک صاحب کے دومی رندا ڈاکٹر مالک صاحب ء یک ایم پی اے ہم نے۔ مطلب آیا کہ چو طاقتور ہیں، اے وڑا طاقتور ہیں، دومی رندا آیا یک ایم پی اے ہم مبی۔ مطلب چی کہ آ چیز چارگی ہیں گوئے درہا۔ و دوئیں پدا ما وت لیڈر میں ہنچو جوڑ بوتگاں کہ پر ردیگ واسطہ ما دوئیں کاران کنیں۔ ڈک مالک صاحب ہنو گردی وجہ سردار چوش، نواب چوش، اے چوش، آ چوش، بلے آئی جند آرگ واسطہ چیزے سردار و چیزے نواب ہمیں پارٹیاں توکا موجود تن۔ سردار گوشے، نواب گوشے، ہمیں نیشنل پارٹی توکا باقاعدہ شامل بوتاں۔ او میں ابری ہمیں جند برزے مردم کم کی وترا شر بکناں، جہلے عوام توکا وجہ بلاہیں طاقتیں ہم تو عوام یا جاگہ بوگا ہم تیار ہیں۔ بلے میں برزے مردماں ہنچو کتگاں کہ ہمیں پارٹی بازیا گیش و گیوار ہنچو کتگاں کہ وت مہ وتانو دست و گریباناں۔ برزے گاں اگر شر بوتاں، جہلے آٹومیٹکلی شر باں۔ جی، دگہ یک ایشوے مرچاں ما اشکتگ کہ چوناہا پاکستان و مذہب ءَ را وتی مستریں ہتھیار کرتہ و استعمال کنگ ءَ ڈنا و تہا، بلے انی ما اشکتگ کہ مکران ءِ تہا کہ مذہبی کارڈ گیشتر استعمال کنگ ءَ، چونکہ خاران ءِ تہا فرض کنیں کہ اے خادم رضوی زی پارٹی ءِ، ایشانی بعض مردم سرکار ءِ سپورٹ ءَ آئے گایاں اور اے بابت تو چیزے گوشے؟ اچھا، اے یکے وشے کہ میگا ہنو مذہبی کارڈ کے استعمال بھی ایشیا چہ ریاست دو سے فائدہ چست کن۔ یکے وہ برزا اے چیزا پیش داری کہ ادا اے گوشگایاں کہ ما قوم پرستیں یا اے ناما جنگی بوگائیں، ما برزا ہمشی پیش داشت بکنیں، عالمی ادارے یا امریکہ یا دومی سیمیا کہ ادا طالبان زوراں، ادا زیادہ جنگ طالبان یا طالبانائزیشن ادا زوراوریں، کم کہ برزا ہم چیزا پیش دارگ لوٹاں۔ آنی وتی عزائم جہلی سطح پدا اے دگہ ہم کارے کناں۔ اے قسم مردمان کجے استعمال کنگ آیاں، ایشاں باقاعدہ ما چارگا ایں کہ ہمیں گروہ یبرے استعمال کتگاں جہاد کشمیر ءَ، ہمیں گروہ، ہمیں نامان توکا کہ بازیں ادا میگا پدا آرگ و کاربندگ بوتاں۔ کشمیر توکا ہمیں کاربندگ بوتاں مجاہد ناما۔ پدا میگا اے راہ دیگ بوتاں دگہ شکلی و کجا نام کہ تو آہانا دیے۔ مذہبی کارڈ استعمال کنگا آیاں تو اچھا، یہ ہنچیں مردمے کہ آ تنگہ کلمہ یا پورا وانت نہ کن، تو آئی ءَ بگو لا الہ الا محمد رسول اللہ یا پورا بوان وانت نہ کن۔ بلے آئی ءَ ہم تفنگے گوں، مذہبی لیڈرے دورانا۔ باقاعدہ مذہبی سورس۔ میں شمے دیما مثال ما ادا نام گرگ مناسب نہ سمجھاں، میڈیا توکا شما درو بہتر زانتے۔ بلے باقاعدہ ایشانا مذہبی شکلا تفنگا دستا دیاں کہ تو بزاں ادا چی میں دین سنبھالوک تو اے۔ کہ بلوچ توکا وجہ کسی چہ اسلام دور انت، تو ایشان لوٹی شما سیدھا بکنے تو۔ بلے مذہبی کارڈ پر لہتے تو عجیبیں چیزاں کہ اے برزا ہم اے چیزا پیش داراں کہ بلوچ چہ مذہبا دوریں، بلوچ کافریں۔ من نزاں شمے دیما وجہ اے ویڈیو گوستگا نہ گوستگا۔ یک ویڈیو استی ایف سی سپاہیانی کہ باقاعدہ اشاں یوٹیوب ءَ جاری کتگ، اے دوئیں بچارہ تتکگ اتاں، دو برات تاں۔ اشانی مثال ءَ کم کہ ما دیاں کہ ٹائم ءَ براں، اشان داتگ کہ مئے اولی رندا پشاور ءَ کہ ٹریننگ بوتا، مارا گوشگ اے بوتا کہ شمارا ما راہ دیگا ایں بلوچستان ءَ، شما اودا ایشی مہ سمجھے کہ شما تنخواہ دار سپاہی ئے، شما ہمشی بہ سمجھے کہ شما اودا جہاد ءَ روگا ئے، شما اودا جہاد کنگا ئے، شما مجاہد ئے، ایشی مہ سمجھے کہ شما پہ تنخواہی اودا روگا ئے۔ اے دوئیں برات بیتر کایاں ادا، تو ایش گوشاں کہ ما کہ اتکگیں کراچی ءَ چہ، کراچی تربت، تربت ءَ چہ مارا مندا روگی بوتا، مئے ڈیوٹی بوتا، تربت ءَ کہ ما سر بوتگیں تو پنچ ٹیم با بانگ توار نہ کٹی۔ ما براتا گوشتا، اے عجیبیں کافر ایشانی انچو بانگ توار ہم میگا نے کدا ہا۔ پدا ما درستگیں تربت ءَ تو مندا جاگہ جاگہ مسجد، نماز، ما اے کپیا مردمان توکا بوتگیں، تنا ایدے وا مارا و ردیت بو۔ اے مسلماناں نمازیں، چمیگا گیشتر نمازیں، مارا چو اشانا بس ما کافراں، کافراں، ما اودا جہاد ءَ روگا ایں۔ نو اے بیچارہ دوئیں جستاں چہ ویڈیو باقاعدہ جاری کو چہ افغانستان ءَ کہ مئے گما اے وڑ کنگ بو، اے وڑا مارا ردیگ بو۔ نو مطلب چی کہ آ نو ادا مذہبی کارڈ استعمال کرنے کی ضرورت نہیں، اودا میگا نماز ہر کس وانی، مسلمان درا کس کافر نہیں۔ بلے اے نو آرگیاں مقابلہ اوستارینگیاں، نو آ دومی نیمگا کہ بلوچ اوستاتگاں جنگایاں سرمچاراں کجام تو نام دیے، اشاں پدا ہمانی ادا پہ چو استعمال بکنے۔ جاگہ یکے شکاری ءَ رو، آ چودا بیرہ دیگ بی کہ ادا نیائے کہ ادا وجہ مئے مردم انو اتکگاں ٹریننگ آیاں۔ باقاعدہ کوہاں گردگاں وجہ اشاں سلاہ گو۔ او دومی وجہ اشانا آواران ءِ زلزلہ کہ بوت دگہ بلاہیں مثالے ہمے چیز ءَ دیما ات۔ آواران ءِ زلزلہ ءَ کہ بعد جماعت الدعوہ ءِ کہ چیزے مثال اشانی ہما فلاحی تنظیم ہستاں۔ اے باقاعدہ اتکا اودا کہ تو فلاحی کار کنے، یک نیمگے مئے جماعت اہل خدمت ہم کار تو، اشانی ہم کار دوستان بی تو انسان گڑا کارا تا، ہر کسا تا کارا تگا۔ ایشانی مردم کہ اتکا، ایشاں باقاعدہ درست سلاہ بنداں، چمودا کہ ما اتکگیں، ما ادا کار کنیں، مردماں رجسٹر کو۔ نو باقاعدہ اے شکل ءَ پدا ایشان کاراں ادا محکم کناں کہ فلاحی ادارے ناما کاراں یا زیب ناما مکر ناما کاراں۔ اے وڑا پدا ایشان مختلف جاگہ کار ہم بنداں و علاقہ انچو کما پدا گندگاں انو کہ باقاعدہ گاڑی کہ چکری چار مردم سوار کناں و کس ایشان ہچی مگشے کہ میں داشتگیں مردماں، ایشان ہلاپا یک گپے جان پدا توار کنگ بی، آیا گو ترندیا گوشگ بی کجا اے بار دوانی بابت ہچی مگشے میں مردماں اسلام واسطہ کارایاں۔ اسلام واسطہ و تبلیغی بیتر کارایاں، مسیت کایاں، دو گپ گوشاں پہ نرمی گوشاں، و ما پہ نرمی شرط گوش ہم داریں۔ تفنگ زورے گا مردم چی نہ آیا، چوش بھی کہ آیا زیادہ گوش مداراں، آ کہ حالی دست آیا شرط گوش بداراں۔ جی، پس دومی نیمگا یک نیمگے ما گندگا ہیں کہ بلوچستان تہا پیسرا ما گپ اتاں کہ قومی حوالہ نوں یک چیزے گندگا آئیگا کہ ہنچوش تنگیں کہ پس کہ نشہ سکا باز ہنچوش عام کنگ بوتا کہ گس گسانی، مطلب چوشیں گس نے کہ منی کرا نشہ اتنا متاثر نہیں۔ پدا یک جنگی ماحولے کہ خودکشی ءِ رجحانات انو سکا باز زیادہ بئیگا ہیں، خاص کر مکران ءِ تہا، جنین آدمانی تہا کہ مخلوقاتانا بلیک میل کنگ، ہراسمنٹ کنگ، ایدگہ آدگہ۔ بارڈر ءِ بند کنگ ءِ وجہ چہ بے روزگاری سکا باز بوت، مخلوقات متاثر بوت، دریائے سرا ہم مسئلہ ایشا بوت تاں۔ پدا بیگواہیں مردم آیانی جتائیں مسئلہ کہ آ ہر لمحہ ءِ تہا، ہر مومنٹ ءِ تہا، ہر ساعت ءِ تہا، مطلب آ کرب ءِ تہا یا اذیت ءِ تہا یا۔ نوں اے وڑیں سچویشن ءِ تہا، حالات ءِ تہا بلوچ مخلوقات نشتہ، نوں اے شمئے چماں اے مسئلہاں چون حل کرت کن اور بلوچ کئی نیمگا پچاری؟ ہنو اے مسئلہانی وجہ تو گپ ہنچو جا، قوم ہنچو بے وس کنگ بوتا و تقسیم کنگ بوتا کہ ہنو اے وڑیں حالتاں آ و نزان کہ ما کجا بچاراں، ہنچو گار کتا بچارگا۔ پرچہ کنگ ہمے وڑا بوتا، تقسیم کنگ بوتگاں، پارٹیانی توکا، زئیانی توکا، اے پلان پارٹی مردمے، آ پلان زئیے، ہمے وڑا تقسیم کنگ بوتا، وگرنہ بلوچ جہلی سطح یک جاگہ بوگا تیار ہیں۔ خودکشیانی تو ہنچو کہ گپ جا، خودکشیانی باقاعدہ ہنو چینل کہ ملتا، کجا ملتا، تو زانے کہ یک سرکاری ملازمی آ گونڈوی خودکشی آ مجبور کن یا بلیک میل کن، ترا کار کنگی۔ تو چینل کجا چہ کارمندگ بوائیں، ادارہانی کار باید ایشی کہ امن بیاری، بجائے ایشی کہ جنی آدما بارت و خودکشی نیمگا۔ بارڈر ہنچو کتو گپ جا میگا ہوتا، رزق کے دگہ وہ ذریعہ نیست ہیں۔ او خدای شکر ہوتا کہ ہمیں موجود ہیں کہ بلوچے کہ دگہ چیزیں چہ وفاقا لوٹگا نہیں۔ وہ پکارائیں کہ منا منی جند ہے، ہمیں کہ اللہ داتگا ہم دا منا کار اجازت بدے۔ چہ وفاقا بلوچ ہچی لوٹگا نہیں۔ واحد قومے کہ اللہ ایشی داتا، ہمینچو داتگی کہ ما بعض جاگہ مثال دیاں کہ مشن تو ہمیں کہ گندے میڈیا توکا بیانے کہ بلوچ سرا کے نا، دنیا کی نظریں گوادر پہ ہیں، دنیا کی نظریں ریکوڈک پہ ہیں، دنیا کی نظریں سینڈک پہ ہیں، او دنیا کی نظریں سوئی پہ ہیں، تو ہچبر نہ اشکنے کہ یکی بگوشی دنیا کی نظریں لاہور پہ ہیں، دنیا کی نظریں سیالکوٹ پہ ہیں، دنیا کی نظریں ملتان پہ ہیں، دنیا کی نظریں ساہیوال پہ ہیں۔ ہچبر نہ گوشی، پرچہ کہ ربا درا ہمدا بلوچا داتا۔ او بلوچ صرف کار اجازت لوٹی کہ منا کار اجازت دے۔ میں بارڈر ہمیں وڑا بند۔ ساحل دریا یا کہ یک کشتی کہ اگوں کسانی لانچ چہ وڑا کسی لاپا کمک کاری بلے کاری سے آ محتاج نہیں دگرے۔ او لاپتہ افراد تو ہر گپ جا بلاہیں ایشو ہے، او سک سنگین ہے، آئی طرح بلاہیں کاری ضرورت ہے۔ دومی کہ تو اتحاد گپ کے جا، من ترا گوں انچو پارٹی بازیاں توکا معلومات انچو تقسیم کنگ بوتا، تو دور مرو تو 2005، 6، 2007، 2008، 2009، اے دور آ کہ the B N M آ مختلف جاگہاں یا بی ایس او آزاد ء جلسہ کو۔ اے جلسہ آں توکا ایشانی کامیاب کنگ واسطہ وجہ دوہیں پارٹیانی ورکر، ہنچو کہ حق دو کے برے اسٹارٹ بو، دوہیں پارٹیانی ورکر یک جاگہ اتکا۔ بی این ایم پروگرام آ ہمیں وڑا دوہیں پارٹیانی ورکراں یک وڑا قربانی داتا۔ نچار تھی کہ وہ کجام پارٹی ہے، بس لفظ بلوچ کے استعمال بو، اے دوہا یک جگہ یکیں اسٹیج آن سرا ہنچیں ہنچیں مردم نشتگا کہ آہانی یکا دگرا فیملی دشمنی بوتا۔ یکیں اسٹیج آن سرا نشتگا، یکیں وڑا قربانی داتا۔ دوہا یک جاگہ بوتا۔ بلے پدا او حالات درا چینج بوتا، 2010، 11، 12، نو حالات یکسر چینج آں۔ ہما کارکن کہ 2006 ء یک جاگہ پہ یکا دگرا ساہ دیگا تیار آ، ہما کارکن مرچی ہنچو دور کنگ بوتاں کہ یکا دگرا مرچی بازار ء تو سلام ہم نہ دیاں۔ مطلب ہمینچو دور کنگ بوتا یک آدگرا چے، یعنی دل دور کنگ بوتا، ہمیں پارٹی ان توکا، یکے اوشا جی تو بی این پی ہے، یکے اوشا تو نیشنل پارٹی ہے، یکے اوشا جماعت اسلامی ہے، یکے جمعیت علماء اسلام ہے۔ پدا ایشاں ہما وڑا میڑینا مہلوکاں بختاور نچاری کہ یک کونسلر یہ ادنائیں الیکشنی بھی برات گو براتا مڑی کہ من پلان پارٹی ہے گیا، تو پلان پارٹی ہے گیا۔ آیا یہ ٹیم بات تو پارٹی بیل اول برات گو تی جندا مضبوط کن، تی کار وت آٹومیٹکلی با۔ ایشاں تقسیم کنن باقاعدہ۔ او آ اودا کہ لیڈر صاحب نشتگ اسلام آباد آ، آ یک جاگہ نشتگ پکنک آیاں، ورکر the جنگ آئیں۔ میں وہ دعائیں کہ اللہ ورکراں ہمیں وڑا اتحاد بکنا کہ اودا لیڈر وت موتا اتحاد آں، اللہ ہما ہمیں وڑا ورکراں وت موتا اتحاد بکنا۔ بد دعائی نہیں، نیک دعائی ہے۔ تو مطلب کہ ہمیں وڑا جہل تقسیم کتا۔ جذباتی ہیں، یکا دیگر سلام دیگا راضی نہیں، بڈی سطح یکاں۔ کم کے ہما چیزا بیچارہ کو گونڈی گونڈی علاقہ ہوتے نام مگے تلک نہیں، میڈیا دے میں۔ بلے مثال ہوتے میں دیما در بوگا آیاں، پر میں دور کنگ واسطہ باقاعدہ خرچ گرچ بوگا آیاں۔ چون یا ایک قوما چی یکا دیگر دور کنے، پارٹیاں تو کا تقسیم کنے، زیاں تو کا تقسیم کنے، انچو مرچی کتا۔ نشتگے شپا پارٹی جوڑ بی، صحبا چوکی کاری، چوک وزیر اعلیٰ ہیں، دگہ شان چوک کاری، وزیر وزیراں۔ شپا شپ اڑے لے بلوچستان ابھی دنیا ہی وڑ نبی۔ او پتہ باقاعدہ قسط سرا تو وزیر اعلیٰ ہے۔ انچ مدے قسط سرا اگوا برا تاوان۔ قسط سرا ہوتا 2.5 سال سیا، 2.5 سال کے پورا بو، دیمے 2.5 سال پلو آ جائے گا۔ 2.5 سال تو پورا کر، 2.5 سال بعد آئے بھی۔ انچ مدے اگوا برا تاوان والے۔ مرچا وہ باقاعدہ وہ جو باران پدا دیگه مثالی دے، یلا کی کنا ہم قسط سرا یلا کنا، سرا یلا کتا کہ 2 کروڑ پش کپتا، ایشاں تو 5 5 لاکھ کے حساب سے 3 ماہ پتہ میگا جمع کنا وہ۔ اما دو ڈنا ان سچ تو آن قسط ادا کر۔ جی ہو۔ اے جوانیں مثال سدا۔ چون ایشی کہ دگہ یک جستے ترا من کناں کہ بلوچانی تہا ما گندگاں کہ ہمے پیدا کنگ بوتا بلوچانی تہا قوم پرست یک ذہنی کہ وتر قوم پرست گوشی ہستیں نیستیں دگہ گپے، بلے قوم دوست، قوم پرست نہ، قوم دوست وتر گوشاں کہ، اور دومی نیمگا یک مذہبی، ما پشتونانی تہا چاراں، پشتون مذہبی جماعت کہ ہستیں، آ پیسرا پشتون ہیں یا کہ قوم پرست ہیں۔ آ زیادہ تر قوم پرست ہیں بلوچ ہے، اور بلوچ ہے، خاص کر پدا مکران تہا یا بلوچستان تہا، بلوچ اور مذہبی مردمانی یا مذہبی جماعتانی درمیان یک دیوالے ہستیں منی چماں۔ گڑا ایشی وجہ چی؟ آیا ہما بی ایس او زمانگا کہ بی افغان ثور انقلاب چی بعد ایش ہما تسلسل آئے گئے یا کہ ایشر انگتاں آپ دئیگ و رودینگ بوگا ایں؟ اے وجہ ایشی بندات و ہنچک تو گپ جا ہما ترک انقلاب ہے کہ شروع بو رشیا ءِ شور، ایشی بندات و ہما ٹیم بابو یک دیوارے و بے شک موجود ہیں۔ دینی پارٹیانی یا دینی ذہنیت یا قوم پرستانی، پرچہ ایشانا ہمیں گوشگ بو کہ اگر دین کے اسلام کے گڑا ترا اے نقص رساں۔ حالانکہ پدے لگا اسلام بیچارگا مصیبت چی کہ اسلام شاں پاکستان توکا دیتگا نا۔ شاں اسلام کہ پاکستان توکا دیتگا، شاں دلا واقعی اے اسلام ہر جاگہ بھی وہ تباہی ہے۔ اصل اسلام آ چی وہ دور ہاں۔ اصل اسلام اگر شاں بدیتے چش نہ بوتا، اگر چیزیں واقعی بوانتے نے۔ تو دومی چی کہ ما چمو گوان سیاسی دور بوتے ہیں۔ بعد چشیں ٹیم بعد سیاسی ورکر وقتاً پہ وقتاً ما سرا اسٹڈی سرکل بکاں، مختلف پروگرام بکاں، وتی نزدیکی واسطہ۔ پدا میں گوشی کہ مذہبی تحریکاں اے چیز ختم کرنے کوشش نہ کو۔ آ دیوار کہ موجود ہے، یا نیمگی ترندی موجود ہے، قوم پرستانی کہ اگاں نہ بالکل اسلام بھی وہ قوم پرستی ختم بھی۔ اسلام قوم پرستی آ ختم ہچبر نہ، اسلام ترا ہچبر نہ کسی کو قوم نام ہچبر مگے، بلکہ اسی طرح باقاعدہ قرآن مجید آیت موجود ہے۔ او آ ترا چہ قوم ءَ ہچبر دور دارگ نہ لوٹی۔ قوم ہما بیس ایں کہ اول تو تعریف ءَ کنے، وتی قوم ءَ کنے۔ ہما بیس ایں، عربان تو کام تو بچارے دینی مردم گوستیں، ایشانی شاعری اگاں تو بچارے، یک برے آ وتی قومیت تعریف ءَ کناں۔ عرب، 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 اے دگہ درا عجم ایں۔ عرب یکیں بستیں، عجم درا یک سرے و عرب یک سرے۔ بلے اسلام ایں۔ مطلب چی کہ قومیت زور آن توکا ہستیں۔ میگا پدا ای بیماری دور دیگ بو کجا کہ اسلام کے گڑا تی قوم پرستی نقصان ہے، تی قوم پرستی نقصان ہے، تی ای قوم پرستی ہنو ما گندگا ایں، ای باقاعدہ استعمال کنگ ای حد تک آرگ بوتا کہ دین ءُ گو قوم پرستی درمیان یک چیک دیوارے بوشتی۔ او دین وتی قوم پرستی لفظ انت کہ تو گوشت قوم دوست، لفظ وتی قوم دوست بھی پرستش ہو یا کہ خدا ہے کہ ما یا برے ہمائی پرستشا بکنے، یہ رنگی ہے۔ پرستی بلے قوم دوستی کے توکا بھی ہمیں ہم بلائیں چیز، پرستی بلائیں چیزیں ہو جا، بلائیں چیزیں۔ ہمے دوستی اگاں مئے توکا بہ بی، مارا اللہ کامیاب کن۔ اے دیوار ختم کنگ واسطہ چونکہ من ترا گوں ہچ وڑیں کوشش نہ بو کہ چونیا اے دیوار ختم بکنیں، چونیا اے مذہب ءَ قوم ءَ یک جاگہ بکنیں۔ اوشی واسطہ دگہ وانگ ءِ چشیں چیزے، درس گاہ ءِ چشیں چیزے موجود نہ ات، تو ہمے چار تقریر تاں اسٹیج ءِ سرا، ما آئی ءَ زادا چے سرا مذہبی واجہ پاد ات، پدا قوم پرست ءَ زادا، آئی گو جی اگہ سیکولرزم بی، گڑا چو تباہی بی، ما چو تباہ بیں۔ حالانکہ درستانی بنیاد توکا چشیں نقص نی، بلے ما درا پدا اے غلط شکلی ءَ برتاں۔ سیکولرزم چی گوشی یا کہ ما اسلام چی گوشی، ما اصل قصہ یلہ داتاں۔ بس ہمے نعریانی بنیاد ءَ اسٹیج چارتاں، اصل شکل آئی دگہ نیمگی ءَ شو۔ مرچی ہمشی دیوار ہما وڑا موجود انت، تو آئی ختم کنگ واسطہ جد و جہد بوگا ہم نہیں۔ اوشی سرا کار ہم بوگا ہیں، انچو کہ تو نام گے، اے ختم مبی۔ پرچہ ختم کہ بی بی، ہنو اے گرمی کہ میگا موجود ہیں بلوچستان توکا، اے گرمی کہ موجود ہیں، اگاں اے دوئیں وت مہ وتا نزدیک بباں، لفظ قوم پرستی و مذہب نزدیک بباں، آ دیوار بپرشی، آ کہ برزا نشتگاں آنی عزائم پدا نقصہ رواں۔ آہانی کامیابی ہمیش توکا کہ اے دیوار بہ بی، پرچا کہ مذہبی مردمان گوشاں کہ ایش مئے خلاف آں، تفنگانی ہمے وڑا تو بڈا بہر بانگ کنگا تو آئی کہ یک کنے و تو تفنگ دست بہر بانگ کنگا ایں، تفنگا من چست نہ کناں وقتی کہ آ من بزاناں کہ من دیما منی برات ایں، بلے من گوشی نا چی دژمن ایں، آ گوشی جی اسلام مبی، سیکولرزم کہ پلانا کہ نی من ترسی نی، من گوشاں جی نہ تفنگا وڑا چست کن دگہ راہ نی، آہیا ہمے وڑا گوشی جی تفنگا بڈا کہ اسلام کے گڑا تباہ بے۔ ہاں، وقتی صورت ایشاں چارتا، ما دیستا مدام کہ وقتی صورت ءَ خاص کر پارلیمنٹ ءَ ما اے گپا گوشاں، بعض پارلیمنٹرین اکثر دلا کناں اے گپا کہ مارا بہر و بانگ مطلب کرتگ انت اش، یعنی قبیلہانی تہا، علاقہانی تہا، مطلب اے ہمے انچوش کہ تو پیسرا گپ پر جا کہ ما انچو ڈیوائیڈ بوتگاں کہ نوں اے و جدائیں چیزیں مذہب، بلے ہمک ٹک و قبیلہ و علاقہ و ایشانی تہا مارا بہر و بانگ کرتگ گوں۔ دگہ یک جستے من ترا گڈسر کناں کہ چوناہا تو وت جماعت اسلامی مردمے اور جماعت اسلامی من چو مثال دئیگا تک کہ یک دیوالے استیں، شک نگاہ مردم چاری باز تننگسی تک، یعنی کہ آ انٹرسٹ بحال نہ بوتا مکران کہ جماعت اسلامی ہے کہ بلوچ ءِ سرا 100% ٹرسٹ بکن۔ نوں شما باندا اسمبلی ہوں کائے، دیمترا ہوں، خواہش ہے کہ شما بیائے، ایز اے نمائندہ دیمترا، اے کجام وڑا کہ کائے، بلے شما وتی راہ بیائے۔ بلے جست اش انت کہ فرض کن ما یک گوستگیں انٹرویو تما کر جست کو ہمیں گپا را۔ ما مولانا عبدالحق صاحب ءِ مثال دیاں کہ مولانا عبدالحق صاحب تئی کماش بوتا، واجہ بوتا، میں درستانی واجہ ہیں۔ تو آئی ءَ جماعت اسلامی تہا بوتگ ات، بلے آئی آ بلوچی ءَ تو جماعت اسلامی تہا آیا۔ چہ جماعت اسلامی ءِ ہرچی کس کہ مرکزی نمائندہ ہیں یا جمعیت علماء اسلام ءِ ہرچی کس کہ مرکزی نمائندہ ہیں، آ دگہ صوبہانی تہا نشتگ، آنی گراؤنڈ ریئلٹیز دگراں، آنی زمینی راستی دگراں۔ نوں تو تربت ءَ پنجگور ءَ ادا نشتگ، تئی زمینی راستی، آئی زمینی راستی تہا باز فرق ہیں۔ نوں مسئلہ ہمے رنگا آئیگا ہیں، گشینگا ہیں۔ نوں واجہ مولانا عبدالحق صاحب ءَ فرض کن من ترا مثال دیاں کہ آئی نواب اکبر خانی ہوں غائبانہ جنازہ ونت، آرا جست کنگ بو، آئی جواب ہوں وتی دا و لاجیکلی داتے، آئی مطلب بی ایس او اسٹیجانی سرا حتی بلوچستان میں بی ایس او آزاد ہے، بلوچستان آزادی ہوں گپے جتا گو، مطلب آئی وتی جواب ہوں داتا اور بلوچے ہوں بوتا، وتی پارٹی ہوں کاری کرتگاں گو۔ نوں منی جست اش انت کہ باندات روچ انوں ہوں آپشن نے، بلے باندات روچ یک انچیں لائنے بیت کہ ترا جماعت اسلامی یا بلوچ چوز کنگی انت، تو کئے چنے؟ ایشی جواب ءَ من ترا رندا دیاں۔ یک برے من تئی ہما گوستگیں گپ کہ تو جا زئیانی سرا مارا تقسیم کنگ بوتا، آئی من ترا کسانیں مثال دیاں۔ ما پنجگور شتیں، مئے ہما نوجوان فٹبالر کہ شہید کنگ بوتگا، اے دوران شپ پروگرامی ایر کتگا، ما بینر سرا چارے ہرچی کہ نوجوان شہید کنگ بوتگا، اے درستانی دیما زئی جتا، اے شہید پلان زئی، آ شہید پلان زئی، آ شہید پلان زئی۔ ما اے درستانا ہمے گپ واجہانا گو، من گو اے درہا کہ شہید کنگ بوتگاں، بہ نام بلوچ شہید کنگ بوتگاں، آ جنوکا زئی سرا نہ جتا۔ پدا شمارا گوشی کہ شما بینرا کہ لکھے، شما بلکھے اے فلان زئیگی بوتا، تاکہ اے فلان زئی مردم گوشی منا وہ گناہ تعلق نہیں، آ وہ دگہ زئی بوتا، منی براتی وہ نہ جتا۔ و اول وجہ ایشی سرا کار کنگ بی بی، اے زئی خلافا باقاعدہ کمپین بی بی کہ بلوچ، بلوچ بلکی اے زئی ختم بکن۔ ایشی سرا کار لوٹی، زئی ختم بکن۔ ما انچو کہ تو نام دے دیمترا تا گوشانی، بلے اولی بلوچ زئی ختم بکن، بلوچ کامیاب بی۔ ایشی سرا کار بکن۔ سیاسی ورکر وت مہ وتا برات بی، یک جاگہ بی نندگا تیار بی، آ کامیاب بی۔ پارٹی بازی رندی ہے۔ جماعت اسلامی بابت انچو تو گو، جماعت اسلامی یک انٹرنیشنل تحریک ہے۔ جماعت اسلامی یک انٹرنیشنل تحریک ہے، جماعت اسلامی بازیں ملکانے، جماعت اسلامی انڈیا توکا پاکستان جنڈیا مانداری، پاکستان انڈیا توکا انڈیا جنڈیا مانداری، بنگلہ دیش ہم موجود ہیں، اور تنگیہ تک بلائیں تعداد یا موجود ہیں۔ ما عرب کنٹریز آں گو ترک آں گو بچاریں گو الاخوان نامہ موجود ہیں۔ یک لٹریچری بنیاد ما یا جاگیں 10، 12 تقریباً لٹریچر آں کتاباں کہ ہم وانے یا تفہیم القرآن دیما کنیں۔ او نصب العین مارا گو ما ہمیں بحث دوئیں ملکان توکا یا جاگیں۔ جماعت اسلامی ہچ جاگہ منا پابندی نہ جہاں۔ جماعت اسلامی باند روچ اگا اے ملک ہستی یا نیستی کہ بلوچستان بھی ما جماعت اسلامی کارکنی بلوچستان توکا۔ ہنچو کہ جیسے بنگلہ دیش و پاکستان جدا بوتا، بنگلہ دیش آزاد بو، مرچی بنگلہ دیش توکا ہم موجود ہیں، انڈیا توکا ہم موجود ہیں، دنیا اکثر بیشتر ملکاں موجود ہیں۔ ہنچے ہنچے وہد کہ باز دوسرے ملکاں توکا باقاعدہ جماعت اسلامی حکومتی بوتا، مثلا مرسی چیا بچاریں یا کہ مرچی طیب اردگان بچاریں، او یہ بعضی چیزاں مثالاں میں دیما آیاں۔ باقاعدہ حکومتی بوتا، افغانستان توکا گل وزیر بوتا، وزیر اعظم بوتا، اے حکومتی بوتا۔ جماعت اسلامی چوشیں چیزے انشاءاللہ ہجا من دیمانی ہے تو، بلے اگر چوشیں وقت یا من دیما آت، اے چیز وعدے کلیئر بھی کہ اول میں قوم پارٹی ہرچی بھی من چونکہ پارٹی بازی آ دوار رندی چیزے من دیما اولی کہ نقطہ ہے آ منی قوم ہے، باقی ہرچی کہ ہستے آ سیکنڈ آپشن ہے۔ و من نہ مشن ہرچی کہ سیاسی ورکرے ہا، اگر اشی بداری، آ کامیاب ہیں، نزدیکی ہم بھی، دوستی ہم بھی، مہر بھی۔ ظاہر ہے، درا یکیں فکرے بوت کرت نہ کنن نا، تو نو منی تئی نظریہ تا زمین و آسمان فرق بھی، نو منی تئی اختلافات بان، تو دگہ راہی کارا کنگا ہے نا، من دگہ راہی کارا کنگا ہوں، بلے من تو تی اپ دشمن مباں۔ مطلب تو آ کہ قومی مسئلہ کے بنتے، ظاہر ہے، ہما قومی مسئلہ آنی سرا منی و تئی ہم اتفاق یکی بھی نا، کم از کم ایش جوانیں گپے، باز وشی بوت کہ تو آتے میں دیوان ءَ، منی امید کناں کہ میں چاروکاں ہوں باز سرپدی رسی اور ما جہد کناں کہ دیمتر ہوں تو بیائے۔ لک لک منت شمے میں گدان ٹائم دے گئے۔ جی مڑادار چاروکاں، شما اشکنگا ات، ما گپ کنگا اتاں گوں واجہ صبغت اللہ صاحب ءَ بلوچستان ءِ سیاسی، چاگردی اور معاشی جاور حالانی سرا۔ واجہ ءَ گوں ہمے یکیں گپا ما وتی دیوان ءَ آسر کناں کہ بلوچ ءَ ہر وہداں بلوچ بہ بئے، توار بہ کنے، گڑا بلوچ کیت ایں اور اہتا۔ و بلوچ ءِ اجتماعی جیڑہ ہما وہداں حل بوت کرت کناں کہ درائیں سرکردہ مردم، درائیں واکداریں مردم، درائیں پارٹیانی مردم بلوچ بہ بنت و بلوچ ءِ جیڑھانی حل کنگ ءِ جہد ءَ بہ کناں۔ گوں ہمے دانکا دیوان ءِ وہد پاس آسر بی۔ تا دیمے مراگش ءَ زندمان وش با۔